أودي الله. Okay, thank you. ويسب نابي دا يخيدو نابي مكيدهم سبريغا ومو نوح كمان أبريغا نيركم نابي اللهم أبريغا زنبركم أبريغا ندار ما تشوفهم تبوي أجي كمان أبريغا زنبر حدا خاوري كنتاد النرجع دي نير نوح ويسب أنا سمع الله sorry okay no هلا مايك نحن okay thank you هاي المنسي الله هو مايك مجمرة الله هو مايك okay thank you مير كبر قاشانا أنا كبرم دافلا welcome كون ده حمتها كموترو أب كل سوشيال ميديا تم حلال فلوس مفتخا كل جزء بحنك أو تانك كتاتلوينا ناي بحكي أبتز لك نطفتاتن كل سراحتن ناي بحكي كابتوم ذاتن أوهاي أجوها أبزل هايو أبتتقو أزو كله مساخالنا أجوها رايك بكافة بزا قاتامي كالي ناتحتوي كأتوه اللهم تايكبل أبزل حلو كونتات كمتي زمهار كانان نحناون كمتي معرة نكتاتلو أزي قلتوف زهونا مقبالتات نرلنا أزي قلتوف قليو زينبور عينتا كايداتات نرلنا بأندوها نايتي سلامة متات عون قل نقر حندبت يمثل قليوها بدحريت كالت سلالوت كمزلو ويكا كالوت حيلتات كمزلو زرق نقر كالو سلالوت نرلنا هجي أبزي قل دايزسي ناي كالوت دفئيت زلو دو ألو ويكا كوينيس معكا ويس بأندو أبي إثيوبيا زلو لوتو ويكا ريفورم زهونا منغسي زمتو طلب ناي سايسكا حتوزي باطتا نتحتو سلستملسلو سقبلو دو هونيس معكا ويس نخلتيوم زيوم ناي كلتيو حاجرات وكلتي بدغ زتوهابوم كال دفيت ويكا كال حيلس ألو الكات جنت ويكا تزبتتا تالكا أجلس قرب نوبه تهاب كان نايل مالتي thank you Mike Free نقدم نتي ذهب كاني نعدا يمسكنك مورال فيديو جزء سلزخونة صبوق يعني لي كبرتها باللي حجي كنزارب كلنا زدغاغم واحدم كتسمروا له زقباء نقر له السو لما إذن نبور زخونة أمانغو حقرات زقبر ناي دبلوماسي ناي انترناشنال ركبات إيو قلتوف معبالون أيكونن بقلتوف خيدا له معبالة أيكونن ناتسي نحنا نداليو لوتي حليفو يخيد يملالس بقول نزخيد كمزا بابور كوفي الكاتريو نجر كموي مخنياتو نعنا قلتو فايكون إثيوبيا قلتو فيه مخنياتو بزح نجر كبروا له هي سايس قلتو فيه مخنياتو بزي أجيرو قالك بس حدليو ناتنا أبساجن أبتات بتصح أبزيج ورلو درجة أبصح له كابزل العلي كبص حوس عيتلي إثيوبيا عسب انتهيبوا كتعقب ديا كتخبروا ديا ينفلتن أب دحري إثيوبيا زخيد زلو نجر أب قدرنا ديو أيكونن يلنا نحنا بتوصاتا يلنا إثيوبيا نزق دفع بلا صراح وريرا لو كنت إلى فالحنتي كنبلا نخلينا عدنا ورينا خلينا بسنتي كلاخل زي كعلم منستي كنبلينا نونا صبوق جرنا لنا حدا كنكونينا انتيلون يعني قطعتهم إساس نسهم زقبروا كنبلينا ስለዚህ እቲ ትንታኔ ክገብረሉ ይሄጂ ክነግረካ ግን እሱ بخمون رأيو إذا لومودي ناي بريكسيت زبال نا أوروبا يخيدالو إذا على أمريكا استجمر ناي إميغريشن بل ناي نقدي بل ناي قلي يخيدالو همونغو كل تحقرات زقبر كوريا غير بعبيو كم سالكم كله لا أشتود ما له مونغو حقرات زقبر
እንታይ ማለት እዩ ኣብ ሓደ ፀንሕቶ ኣብ መንጎ ክልተ ሃገራት እንደገና ተወሊዑ ዝዝረበሉ መድረኽ እዩ እቲ ፀገም ግን ንሕና ብድሕሪት ኮይና ተዓዘብቲ ጥራይ ኢና እምበር ከም ዜጋታት መጠን ዝኾነ ይኹን የብልናን ስለዚ እንታይ ክንወስድ መርግፅ ዝብል ክንወስድ ስለዘይከኣልና ነቲ ለውጢ ብዝኾነ ይኹን ኣየምፅኦን እዩ እቲ ንደልዮ ለውጢ ኣየምፅኦን እዩ መሊሱ ኮምፕሊኬት ክገብሮ ክእል ይኸውን ግን ካብዚ ዝገበሮ ወፃኢ የለን ኢሳያስ ጥራይ እዩ ናትና ናይ ለውጢ ታርጌት ክኸውን ዘለዎ ኣብታ ናቶም ግን ምናልባት እንታይ እዩ ወይ ዞም ናይ ወፃኢ እንታይ እዮም ዝብል ግን ምናልባት እቲ ሕቶ ከምቲ ዝረኣኹም መብዛሕትኩም ኣብይ ክመፅእ ከሎ ብስትራቴጂታት ናይተን ሰለስተ ውድባት ይመፅኡ ማለት በዓል ሽፈራው በዓል ደብረፅዮን ራብዓዮም ድማ ነይሩ እዚኦም ተኣኪቦም 180 ሰባት ኮይኖም ቮት ክገብሩ ከለዉ ከመይ ገይሮም ንኣብይ ደፊኦም ንበዓል ዶክተር ደብረፅዮን ኣትሒቶም ከይዶም እዚ ኩሉ ስትራቴጂ ናታቶም ይፃወታ እዩ ካበይ ዝመፀ እዩ ካብቲ ናይ ኦሮሞ ምንቅስቃስ ዝመፀ ድዩ ናይ መን ሓይሊ እዩ ገለ ዝብል ኣሎ መወዳእታ ግን ንብላ እንታይ እያ ንክስቶ እንታይ ትጠቕሞ እዚኣ ኣብይ እንታይ ጠቕሞ ኣብ ንብለሉ ግዜ ሓደ ምናልባት ብሓፈሽኡ ንመብዛሕትኦም እዚ ምልዓል ህዝቢ ኦሮሞ ካብቲ ክቆፃፀሮ ዘይክእሉ ደረጃ ከይዱ ብመንእሰያትን ብምሁራትን ናብ ካልእ ከይዱ ምናልባት ንዕኡ ንምህዳእ ይጠቅም እዩ ንኣብይ ድማ ነዚ ዘህደአ ተባሂሉ ከም ሓደ መራሒ ተቐባልነት ረኺቡ ናቱ ውድቡን ኣብ መጻኢ ቦታ ክሕዝ ዝኽእሎ ስለ ዝኾነ ሓደ ዝጠቅም ስትራቴጂ እዩ ንኣብይ ንናቱን ንውድቡን ንመጻኢ ዓመታት ደገፍ ክህብ ዝኽእል ባይታ ምግባር እዩ ንኣብነት መለስ ብኩናት ምስ ኤርትራን ንነጋዶ ኣብ ሃገሩ ነፃ ቦታ ብምሃብን ድላይኩም ግበሩ ድላይኩም ገንዘብ ውሰዱ ስርሑ ኢሉ ነጋዶን ንምሁራትን ንገለን ስለዚ ከፈተ ደገፍ ረኺቡ ወዳእታ ድማ በቲ ብኩናት ምስ ኤርትራ ዝነበረ ደገፍ ረኺቦም እሱን ናይ ኣብይ ድማ ብካልእ ይኸውን ናይ ምዕራባዊ ሃገራት ግን ሕቶ ምናልባት እሱ ኣብይ ምስ ምዕራብ ሃገራት ብፍላይ ምስ ኣሜሪካ ዝመርሖ ኣብቲ ከባቢቲ ኣገዳስነቱ እንዳወሓደ ከይዱሎ ናብ ኤርትራ ናብ ኢሳያስ መምፅኦም ሓደ ምክንያት ንኢትዮጵያ ኣሕሚሞዎም ፀኒሑ ምክንያቱ ኢትዮጵያ ኣብቲ ምንፃላ ትኸይድ ነይራ ስለዚ ምናልባት በዚ ናይ ሰላም ነቲ ኢትዮጵያ ኤርትራ ዝነበራ ሓይሊ ወይ ሞጎት ኣብቲ ኢንተርናሽናል እንታይ ክትብሎሞ መጋባእያታት ዝነበራ ከልግሳ ደልዩ ክኸውን ይኽእል ኤርትራ ኣብ ዝኾነ መጋባእያ ናይ ዓለም ክትቀርብ ከላ እንታይ ኢኹም ትብሉና ዘለኹም ንኢትዮጵያ እኳ ዘይገደድኩም ነቲ ዝተወሰነ ነገር እንታይ ትብሉና ኣለኹም ኢላ ተዓፅኦ ዘረባ የለን እዚኣ ሕጂ ትሰርሕ ነይራ ምክንያቱ ንኢትዮጵያ ደልይዋ ነይሮም ሕጂ ኣብዛ ናይ ቀይሕ ባሕሪ ኣብዛ ናይ ኩናት ምስ የመን ይኹን ኣብ ከለ ኢሳያስ ምስ ኣድልዮም ብምልኡ ብኢሳያስ ገይሮም ዝደልይዎ ነገር ምስ ጀመሩ ምናልባት ነዚ ንምምላስ ኣቓልቦ ንምምላስ ሓድሽ ኢትዮጵያ ብብዙሕ ነገር ብዴሞክራሲያዊ መገዲ ብዙሕ ነገር ዝገብር ዝብል ኢሜጅ ክረክቡ ኢሎም ዝገበሩ ኮይኖም ማለት ኣብይ ስለዚ እዚ ዓይነት የዝርየሉ ካልእ ግን ካብዚ ወፃኢ ናይ ኢትዮጵያ ስለ ዝኾነ ብዙሕ ተወራዚና ክንዛረብ ስለ ዘይንኽእል ኣብዚ ጠጠው የብልዎ ናትና ግን ከምቲ ዝበልኩ ኻዩ ኣይ ብዙሕ ኣይፀልዎን እዩ Hobay, go on, Hobay. Next, Hobay. Okay. Thank you, Haile Melisay. Salam, Kubur Gasha. Game it's a room. So, boss, tomorrow, hold the day. أنا أيتي
መድስናት ካ ሁሉ ግዜ አዓጋቢ ናይ ቃል ዓለም ዘይብሉ you just tell it as is ከምታ ትሪያ ማለት እዩ እጂ it makes more credible ይገብሮ ነቲ ትቦ ሪስፖንስ እንታይ ሽሞ ኾን ማለት እዩ regardless with his ሓቂ ድዩ ዋላ ሰብ ዘይግድስ እቲ ብቕንዕና ስለ ትምልሶ ነቲ ሕቶ ኣነ ፐርሰናሊ I like እቲ መልስናትካ ሕጂ anyways ሕጂ ኣብ ብዙሕ እንታይ ሽሞ ኣተኹ ከም ሕቶ ከቕርቦ ዝደሊ እንታይ ነገራት ኣለዋ ሓደ እዚ ነገር እዚ ናይ ሰላም ዝበሃል ዘሎ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን between quotes ማለት እዩ ኤርትራ ክንብል ከለና ሕጂ እታ ናይ ኢሳያስ ኤርትራ ማለት እዩ ቢኮዝ ንሱ ወኪል ናይ ኤርትራ ኮይኑ ክንድላይ ዝሰርሕ ዘሎ ግን እቲ ማለት ብዙሓት ሰባት ካብዚ ኦፕቲሚስቲክ ዝኾኑ ኣለዉ እንታይ ይብሉ እቶም ኣናሊስትስ እቶም ዝከታተሎም ኣብዚ ፓልቶክ ይኹኑ ዋላ ኣብ ካሊእ እዚኣ ፅብቕቲ እያ ንሕና ማለት ኤቨንቹዋሊ ነቲ ኢሳያስ መንበር ክኺድ ክትኸውን ንሱ ክሳብ ሕጂ ነቲ መንእሰይ ናይ ኤርትራ ጅሆ ሒዞ ዝነበረ በዚኣ ምስምስ ናይ ዶብ ስለ ዝኾነት ሕጂ ንሳ እንድሕር ተፈቲሓ ፀገምና ዳርጋ ፍርቁ ተፈቲሑ ዝብሉ ኣለዉ ሕጂ ካብቲ ንሪኦ ዘለና ግን ሶፋር ማለት እዚ ነገር እዚ ብዛዕባ ዶብ ከም ዘይኮነ ዝሕብሩ ብዙሓት ነገራት ኣለዉ ቢኮዝ ኦፕንሊ ናይ ዶብ ኣይኮነን ከማን ይብሉ ኣለዉ ማለት ንሕና ንሰላም ኢና ንደሊ ንሰላም ነገራት ኢና እምበር ናይ ዶብ ምሕፃፅ ኣይኮነ ሕጂ ኣነ ከም ዝሪኦ ዘለኹ እዚ ነገር እዚ እቲ ኢሹ ናይ ዶብ ዝፈትሕ ኣይመስለንን ወይ ድማ ፖለቲካሊ ምእንቲ ከጥዕሞ ነቲ ኢሳያስ ዋላ ተተወንዘፈ እዚ ጉዳይ እዚ ስቲል ከም መመኽነይ ክጥቀመሉ ይኽእል እዩ ነዚኦም መንእሰያት ኣብ ናሽናል ሰርቪስ ዘለዉ ንዖም ክሕዞም እንድሕር ኮይኑ እታ ዶብ ኢሹ ተሴትል ድያ ተሓንፂፃ እንድሕር ተባሂሉ ብድሕሪስ እንታይ ክምኽነ ስለ ዘይክእል ሜቢ ካን ዩዝ ዲፍረንት ዌይስ ሕጂ ኣነ ዝብል ዘለኹ እቲ ኦፕቲሚዝም ማለት ትርጉም ኣለዎ ድዩ ኦፕቲሚስት ክትኸውን ካብዚ ሰላም ተረኺቡ ኢልካ ኣበይ ኣሎ እቲ ሰላም ህዝቢ ኤርትራ እቲ ቫልዩ ናቱ እንታይ እዩ ክድህስሶ ዝኽእል ኦራይት ሕጂ ኣነ ማለት ባዕልኻ ገሊፅካኻ ግን ኣብ ቁርብ ክትንክፍ ማለት ናይ ብሓቂ ሰላም ድዩስ ወይስ ኣብ ሓንጎል ናይ ብዙሓት ጉሩሃት ሰባት ዘሎ ሰላም እዩ and what's ሰላም ክበሃል ከሎስ እንታይ at the end of the day what does it mean the definition ናይ ሰላም ብኸመይ ኢኻ ዝረአ ማለት ምስ ጎረባቢት ሃገራት ዲልስ ማለት ዲቴልስ ናቱ ህዝቢ ዘይፈልጦ ዲልስ እንድሕር ተገይሩ ሰላም ክበሃል ይከኣል ድዩ ድሓር እቲ ኮር ኢሹስ ገዲፍካ ብዛዕባ ካልእ ነቲ መባኢሳኻ ተባሂሉ ዝረበሉ ዝነብንዑ ገዲፍካስ ኣበይ ኣሎ እቲ ሰላም ሓደ እዚኣ ተኻልኣይቲ ነጥቢ ኣብ ኣንጻሩ እንታይ ዝብል እዚ ኢሳያስ ጠብዓን ኦፍኮርስ ነቲ ንሽሩሕን ጉሩሕን ባዕሉ ንዕኡ ክጥዕሞ ዝገብሮ ዘሎ ዲልስ ከም ዝኾነ ንስኻ እውን ኣይ ቲንክ ትሰማዓሉ ኢኻ ትገልፀኒ ከዓንቲ ወይ እዚ ግን ኢሳያስ ከምዚ እንዳሰርሐ ከሎ ኣንጻር ረብሓ ናይ ኢሳያስ ክሰርሓሉ ዝኽእል ደንበ ተቃውሞ እዚ ሕቶታት ናይ ደንበ ተቃውሞ ዘልዕሎ እንታይ ዓይነት ሲናሪዮስ ኣሎ ኣብ ምናልባት ምስኻ ሜቢ አንኢንቴንድድ ኮንሲኩዌንስ ሜቢ ኢሳያስ ንረብሓኡ ገለ ሓስብ ኣሎ ግን ካሊእ ኦፖርቹኒቲስ ዕድላት ክፈጥር ዝኽእለሉ ነቲ ተጨቂኑ ዝነበረ ህዝቢ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ይኹን ዋላ ነቲ ደላይ ፍትሒ something that we can use against the regime ኣሎ ዶ ኮይኑ ይስማዓካ እያ ትብል ሕቶ ሕጂ ከይንዋሓሉካ ድሓን ካልእ ተሎ ድሓር ክምለስ ቴንክ ዩ ማይክ ፍሪ يعنيلي ስለቲ ተዝሃብካዮ መጀመርያ እቲ ንመላለሶ ስለ ዘለና እና ሕፂርና ንክንዛረብ ናይ ሰላም ተበግሶ ኦፍ ኮርስ በኢንተርናሽናል ቋንቋ ናይ ዓለም ክወፅእ ከሎ ኣብ ሚድያ ናይ ፒስ ኢኒሺቲቭ ናይ ሰላም ተበግሶ ይክበሃል ዘለዎ ከምቲ ዝበልካዮ ኣብ ውሽጢ ተቕሲዩ ዝቕመጥ እዚ ዓይነት ነገር እዚ ሰላም ምስ ኢትዮጵያ
زربح زخون نحنا نتسلام كنمزمزو زخل ناصنت انتلينا نابنت ኢትዮጵያ جي مس ኤርትራ كل ነገር ሰላም ኮይኑሎ ድላይ ከመመለላስ ተጀሚሩሎ ንግድ ተጀሚሩሎ ኢትዮጵያን ኤርላይንስ ክትከይድ ኤርትራን ኤርላይንስ ክትመጽያ ካልኡን ክግበሪዩ ተተባሂሉ ኢትዮጵያውያን ነዚ ክትቀሙ ዝኽእሎም ሙሉ ናጽነት ኣብ ሃገሮም ኣሎ ነጋዳ ክንግድ ይኽእል ክገይሽ ይኽእል ፎረን ካረንሲ ኣለዎም ርክባት ምስ ዓለም ኣለዎም ገል ኤርትራዊ ግን ዝኾነ ነገር ክገብር ሕጅውን ኣይክእልን ሕጂ ኣብዛ ዘላ ክሳብሎም ዘላ ምክንያቱ ምንቅስቃስ ንወፃኢ ኣይፍቀድን ዘሎ ነጋዶ ተኸሊኦም ብሙሉእ ዘለዎም ሊሰንሳታት ተሓዲጎም ናይ ኢምፖርት ሪጀንሳ ወይ ናይ ገለ ኣብ ውሕዳት እዮም ተሓፂሮም ዘለው የለውም ነጋዶ ኩሉ ህግደፍ ሒዝዎ ኣሎ እቲ 30 ትካላት ናይ ህግደፍ 33 ትካላት ናይ ህግደፍ ሒዝዎ ኣሎ ስለዚ ነጋዳ ሕጂ ምጽኢሉ ኣነ ምባር ምስ ኢትዮጵያ ዝክገብር የይሉ ጅምር ከብል ኣይክእልን እዩ ኢትዮጵያዊ ናቱ ክሳይ ግን በንጻሩ ዘሎ ግን ድላዩ ክገብር ይኽእል ኩሉ ነገር ተዓጊቱሎ ሕጊ የለን ኣብ ሃገር ስከላኸለልካ ነቲ ጅምሮ ቢዝነስ ተከላኸለልካ ሕጊ የለን ምክንያቱ ኮመርሻል ኮድ የለን እቲ ናይ ኢትዮጵያ ናይ ቀደም ኮመርሻል ኮድ ይስራሕ ዝተፈላለዩ ነገር ኣሎ መሬት ናይ መሬት ሕቶሎ ናይ ህንጻ ምህናጽ ኣብ ኤርትራ ተኸልኪሉ ኣሎ ክትሃንጽ ኣይትኽእልን ኢኻ ገዛ ክትሰርሕ ኣይትኽእልን ኢኻ ኣብ ኤርትራ ተኸልኪሉ ኣሎ እዚ ኣነ ከለኹ ጀሚሩ እዩ 2003 ኣቢሉ ጽዋሕዩ ክጻረዩ እንዳተባሃለ እዚ ኩሉ ክትወስድ ከለኻ ኢትዮጵያ ትረብሕ ካብዚ ንሕና ካብዚ ናይ ሰላም ተበግሶ ንረብሖ ነገር እቲ ኩናት ምስ ኢትዮጵያ ድሮ ተጠው ኢሉ ኣሎ ቀደም ተጠው ኢሉ ኣሎ ስለዝተፈራረሙ ጽዋሕ ሓደ ሳምጺኻ ኩናት ኣይውላዕን እዩ ዝብል ድማ ይብልናን ምክንያቱ ናትና መንግስቲ ንብሎ ዝኾነ ነገር ዝቀረቦ ነገር የለን ንህዝቢ ዘተኣማምኖ ነገር የለን ስለዚ እዚ ሰላም ተበግሶ ኦፕቲሚስት ክንኮነሉ ዝኽእለና ነገር የለን በንጻሩ እዩ ከምቲ ዝበልኩኻ ናይ መጀመርያ ሕቶ ኢሳያስ ዝደልያ እንደደንበ ተቃውሞ ኢትዮጵያ ዘለው ኩሎም ፀራሪካ ውፅኣለይ ይክብል ብውሕዱ ቤት ጽሕፈት እዚ ዘይብል ስምምዕ ኣብ መንጎ ክልተ ሃገራት ተገይሩ ኣይፈልጥን ምስ ሱዳን ንፈልጦ ኢና ኣብ ግዜ ናጽነት ኣብ ግዜ ሓርነታዊ ቃልሲ ምስ ሱዳን ተተዓሪቆም ኢትዮጵያን ሱዳንን ተተዓሪቆም ደርግ ሕፃውለይ ቤት ጽሕፈታት ናይ ገግሊ ዝብሎም ሱዳንን ከምኡ ናይ ደቡብ ሱዳን ስለዚ እዚ ኣነ ዝሪእሉ ሓድሽ ነገር የብሉ ንጥቀመሉ ነገር ኣሎ ዶ ከም ደንበ ተቃውሞ ኣብቲ ናይ ኢሳያስ ድኽመት ድኹም ጎድኑ ዘቃልዓልና ገለ ነገር ኣለዎ ዶ ንዝብል ሕቶ ኣይረኣኹን ሳቤት ማለት ሲ ክህሉ ክእል እዩ ግን ክሳብ ሕጂ ኣብኡ ኣይኣቶም እቲ ናትና ሕቶ ግን እቲ ሕርቃን ህዝቢ ኣብ ውሽጢ ዘሎ ይግንፍል ኣሎ ሕጂ ካብዚ ንላዕሊ ክፅወር ኣይክእልን እዩ ዝብል ኣብ ኩሉ ኣብ ሰበስልጣን በሎ ኣብ ተጋደልቲ በሎ ኣብ መንእሰይ ኦፍ ኮርስ ኣብ ኩሉ ኣብ ነጋዳይ ኣብ ሃይማኖት መራሕቲ ሃይማኖት ኣገልገልቲ ሃይማኖት ኣብ ኩሉ ህዝቢ ኣሎ ስለዚ ንሕና እዚ ነገር እዚ ናይ ዓቕሊ ፅበት ዝግበር ዘሎ ዝገብሮ ዘሎ ፀዋታ ከም ሰላም ፅቡቅ እዩ ኢና ንብል ግን ንሕና ንውዕሎ ስለዘይኮነ ኣይርኤሉን ካልእ ነገር ኣይርኤሉን ዝብል ዝረሳዕ ኾነ ጥንተሎ ምስ ካልእ ገይረ ክምልሾ ግን እዚ ኮይኑ ይስማዓኒ እቲ ማለት ኣንየለ ኦኬ ወይሰብ ተመልስካ ወይሰብ አንተ ያብሪጋ ነካ ወዲያታ ተመልስካ ተሆንካ ወይሰብ ሰማዕና ወይሰብ ሰማዕና ተለኻ ንሕርደ ለኻ ሕጂ ከማን ንሰላም ተዘይተጋጊ አብሪጋ ደሎ
يا سلام I think سلام زمن أفريقيا next سلامات أماك هو الله go on لا تقول سلام قاشا اوكي انا ماسي كدغره كاناتي باك جراوند ام بوليتيشن ولا حنتي بلين ولا ود بقله حجي بتاع مالسي كم هاجراوت كم إرثاوت ግን ስማ ነገር ሳሎ حجي مش بتاع مدفلط له political ولا بإديوكيشن قال مش على إرثاوان حجي سي كمي دكتور أبيسي approach do geromo كم نساتهم مالت opposition قالوا سو خمس أنفسي approach do geromo كلا خاني نعي كون اسمعني حجي the right time كون اسمعني حزب إريترا أوش تخوينه قوي لمتى نفتحين يسرات يفتحوا كبل حجي كجبرانو يبل مالته مهناتو not only them كلاين هنا أبدياسبورا دلنا خمان حجي جزيء خوينه مثلاً مالت هو demonstration جبرالو حجون ناي دنفر دي قلت أتقول له مثلاً نعي مساسباي مالتي حدش نجار ماج إسلا زلوا حدش نجارات تتقبلنا مش زي ورحي ماج إلله زي ناك دكتور أبي تقبلنا جلزبل زناي سلام جلسي حش هندبتي خوينه وجد صبوا عنديو زناي سلام أنا يقاومني جن بأنا وجن حراي بيتوبياس هو بزح نجار جبرالو كم تخلات كم تكاتاتلو لهم سنة جبريو بتعمد صبوا علابت جن بإرثا وجن كإرثاسي كان زي نسبة أزلنا هم حجي زيهم كل ليدرز زيهم ديفل ليدر نايقدف تسديدهم مش نابه متيهم نعد سابس كاوس حزب إرثا ولا حنت توهابو إنفورميشن يلا ولا حنت نجار بتي دي بجلدي توهابو يلا سلامتاي كونو أنا سمع عن ستيل يقدف ريدر ريجيم مالتي ناي بعلو ترايد قبل له كمان نتعرضني هاد جزء رأي ساس ترايد قبل له خوني اسمع عن خمان سومسي تلاقيه منبر كم سكريبت عم بيبقى ما خونو نت تلاقيه قلنا يوش حسابهم كوينو خمان اسمع عني ما حجنا تهزبي زخانة نجر information تهابو يلا سلازسي كان أيكون لاي مالتي أب إثيوبيا سي بزحات ودبات الله يبحرنا يتأنح مالتي حجز الصوم أنت يتقبله أنا بتعمل كونسرن كوينه دول هو قاشانا يتحزلي كوباو أنا بتعمل سلاد السكف ما يرفعت معني بتعمل سو يجرمن إنه ولا عم سبع لي الكخمان تروحوا خسائلن ناتهم جري من له ناتهم opposition دبهالوسي بحق كم جيجا خيطبلو what they are waiting يمتى كم أجاشابتي دكتور ستوم قال مو كم يدعي مو عند نحر أب حدا ودت واسب على الخاص كم يدعيو بدكتور أبي جيرومس approach زي قبروه إساس حجي guys أنا ناتي حساب مالتي أنا أنت أمنت هلني بزي أنجل دخانة دكتور أبي smart guy educated سلام دتقوعه كمو خمون دابله تسفالن إرتاح سلام خون سنة دي تسفال سلازسي أنا خم مش تسفالني why not opposition دبهالو خا now حجي إلهم سي ندعي نديك أرود له please كبر قاشا ملسالي أهوب تردي كاخون يعني لي كسيد هابكم نجزء هابكم الله بقول لك إيري أجوه ماجونا سلام فرن نخول حزب إريترا مايك فري يعني لي دكتور أبي approach تجوارو على لو زبالكيو عيفلتني أجيرهم مخون اليوم قل أنا حبريتها بالليل حبريتها كم أنا يتبني مهنياته أكم حبريتها فلوس أي لغون جن زجوارون تليوم دما بعلم متيهم كل سوء يوم يزبل تي approach مقبارو جن انتاي مهنياته منجستي إثيوبيا
ንተቃወምቲ ኣብዚ ጉዳይ እዚ ክሕውሶም ተደልዩ እሱ እዩ ዝሕውሶም ምክንያቱ እሱ እዩ ዘሎ ነቲ ጉዳይ እቲ ሓይሊ ዘለዎ ንሕና ምሳኻ ክንዛረብ እንተኮይና ናይ ተቃወምቲ ድምፂ ክስማዕ ኣለዎ ዝብሎ እሱ እዩ እዚ ግን ኣብቲ መደብ ናይ በዓል ኣብይ የለን كل واحد يكلمني مكنياته ولا حنتي نحنا يلوم يكون نزقبرو زلو نحنا كربح يحسبوا خنوجن عندي أبناتهم استراتيجي زلو سلازي أنتوا قال حتىكم اللي شكله خذ بالكوي السخا تواجعي حيلي كتكون negotiating leverage كل وكان حكوينه نعوز بكا حسكات أنا لك حيال كوين كان حس عليك يو تي كالي نع إسراء أنت يتحسوا على خيلو زحوا سكان مالك إساس بينه حيال قالوا أبزك أرواق زيد ما زودقوا حيلي يلن إلهم زعمنون بحكوينهم إثيوبيا نتي كودقوا زخيل زبلوا زخون حيلي سلازي فلتو أي حوسون ينبحلاي إذن أي كفاء يكون زقبرو زلو ناي بوليتيكا نورمال صوتاي بوليتيكا زبل بلكا نتيناتكا ستاي زدبليخا تكبر مالوات مستيناي بخالي شنخو زي كونس مستيناي غزي غدلي حنتي ابنت كم سالكي انا ابت غزيتي مدبي كميدا مزي اب وصاي نيره اب رومان نيره اب ايتاي أبتك زيتي حدا كابتي information حدا كابتي أقام زنبرة أوز أي كلنا كان بيت صحفتنا يزوا جنبار إذا خانة يكون بارتي ويمنجستي أب نيتاليا ويكالة فتسيمو أي فلتكاني مالت كفلتك أيدلني خانة نجار ولا أنا تلفون دويلو انتهى له قبل أيدلني مخنياتو ملو حيلي مستيوب أسل زنبرة إذا ناي سمانين شمونتن ناي نادو ناي فعبت موداق اسكونت كلهم توم هيفرطونان يوم زيوم دا هبيكم زلنا هون هيفرطون يمزولو كدولو جميرو نمن كركب نخيل علمنا حتى بالك ولو جميرو إذا صوتان هي بوليتيكاي جميرو مالتي مخنياتو إذا كم زين تبعتي تحايلي إذا يوم دحر كما تقول زخولو ما حصل كفتنا لهم نفتح شعور بوجع عيرخو خانيو بمحصو بدحيت محصو تاعتو جن اتليست شعور كارتو كيزرغحو فتنو انتاي مرغصيكم نحنا مرغصينا نزيو غلا مبالي حتى تقوموا مالك اتو كوينات اندا قصله تنكلت عامتات خيل كله ممليسو وقعو كوينو تي كل خاطر تفلطو نا اتلانتا ركب يغبر نا يغلا يغبر ازي هيجي اتي زقاوم زلو حيلي منيو ايكونن زغدسو ساتو تراي نعم سماع بوليتيكا لو ودو حجي ونسا نحنا كبانا يكيدني الصوم ملاخت ازوم كالوت علم مالتيو مرحتي ناي كال علم ولا ناي على دكتور عدي ناي قال ملاخت يكون جاست بوليتيكا ناي هاغروم زكايدا مرحتيو سلازي ابوليتيكا دما صوتا لموديو نورا يكونن حيل زلو ابطاو لا يمص ناي موغاي حيل ليفريج زلو مالتي سلازي هاي مسلنن زي نحنا خرجوا لعل تحت زولو اتا كاليت زبلكيا جن احنا وشت زلو حزبن دياسبورا زلنا جن دمسنا كنسمع لنا زبلكيا يعني قبلا اديس ابا زلو ودات انتا غيرو مخونو اوف كورس زغبرو ነገር كله አለዎ بعلم يغلطوا انا ግን حبريتا يبليني كولك ዝخل اني لي اوكي انقطلنا ويسب على خلا ويسب يلا خان اوكي هاون على هاون 7 هاون 7 هاون 7 يلكم من جمعكم يلكم يا جماعه ريد اوف نقبل لكم لنا عند لكم كنكم كن ريد كنملسا بوتا ويسبون ريد ابوتا عملسا مش مسخم يتكم على
هوباي الله هوباي جو علقوا على عليك هيد interesting عشا حيزم سجرمني تاخو عسود يا خمس جيراتهم زل أدنسياتهم محايل منسي ويس انتاي زحيلهم قربتهم نساء هيتهون يا أنا سي انتاي كبل دلي تن زميلس قال لي عنتو thank you كبر قاشا حجيزي حنتي نقر على زيناي human rights record حيزم زلو زم ناي انتايم زبحالو ناي تم كوميشن عمد سبساب بزعبا سرعتنا إريتراسي زوزو شو ما برسعيهم مونيتورينج جروب يوم زبحالو تم مونيتورينج جروب حجيزي إزي تاشمو مالسي كم زريا زلوه سي إزي سرعتنا ولا منقستين ولا ناي أبي أحمد سي دارجا هيوت سقوا على زلو لجيتمسي زلوسو زلو نتسرعتنا يهجد في زمسل من تاي إذا حلف حموش تشدش 2009 كافتي سانكشن قبل عليه إمبوست كاب زجبرو سي isolated كأنه politically كل عالم condemn نجيرو and دارجا هذا فنفن زهون سرعت كأنه يرأني محبرة سبنا عالم يجي أبتم كمتي خلوا سب ذكره تم رك تاشمو زجمورو هاب إيجاد يجميرو I think بدفئتنا إثيوبيا هون زبل قمت علينا أنا بناي سوماليا إيشو قرميتات السابقة ما anyways after sanction إتمو and isolated نير you know هنجي قابو خويس بزح فتنتات قبل نرجع أي تعامل نير مسوت زميدو زغير تنا human rights commission زعفوا عمت report إذا تاتسلو إذا حجي أبي أحمد زغفتو زلو زمدنا مس سرعتنا إساس كافتي زنبورو ايزوليشن كوسو يخل ديو مالسي هذا كافتي كونسيكونسناتو كون يخل تقمت دو ويس ديفرنت انتاشمي مالسي تكوميشن مقدمه اب جنيف دو ولا قلت اكيبهم نيرم قلب لنا نيرو هذا عارون ابزي الو دي مالسي تي امباسادرنا هيكدف من يشمو I don't know his name أبو زارب نيرو شمو رسعي مالسي نحنا سي ركبنا كايرنا مس إثيوبيا كمية يركم كوندم نتقبرونا عمزة عينة ريبورت تصحفي له فاشمو أدعي لنا يربال ودقر هاتو thank you حجي انتي إذا حجي تحتونا تي حجي بحاصيرو سي نزي مس إثيوبيا زقبرو زولو ناي ايكونوميك راح زي كونه ناي دبلوماتيك ايزوليشن اب لعلي زكاي زنبرسيس ويس ليجيتمايز كو يخل دي سرعه تقدف كل عالم سي انتايم زي ناي نورز ناي كوريان ناي افريكا نورز كوريا يلوم داب غبرون يرم مزحتهم تم منغستات يكونوا ولا انتاش محجزي دي ثينك كاب اخ ملت يخل زوين يسمعك حتى ناتي ثانك يو مايك فري نايساس ايزوليشن كاب عالم نبرو حجزو يخيليو معناتو حجي زدليو نجر نساتهم ابكم زحينت سلام زمسا قليلو ابتناتهم طاولا كقمطو زدليونا عالم بوليتيكا كم يسرح زي حجي ناي يوروبيان يونيون وحبرة أوروبا كابتن قالصوم زنبرنا مسؤول مقرراب أي تجبروا زبل يعني رازا 300 مليون يورو حجز كبو خلو حجي ساعتهم تايم زبلو زي سي انت قرب كايو نحد عمات سرعات وي ديكتاتور انت دا اريح كايو مليسو يقددو ينتي أبسا من الحزب سلازي تقربوا ما ديالوج كل شيء تكفت لك زبل مسال لو ما بتي دبلوماسي حجزي مس مسات دما بيس انيشيتيف ماتيوس تقبلوه إلهم نطبق هو حنت جن قداي بزعبا لاي
إساس برتوع نتمن دخمة نتبن كل الزهرب كلنا أبتي ناتو استراتيجي مس عالم ركب زي مقباري وزدليسو أولي مثل بزح زي زحممو مثلنا مثلهم سبعة له إساسي انترنت إلومو زحممو عالم انترنت إلوه يدليو ينيرو فليتو يو تقبرونيو نمنتا يوزي أبتناتو بوليتيكا مس هزبي إرترا وشتي زلو سو زعولو نجار ترى يوزدلي كم حدا كان ديكتاتور عالم كفلطلو أبا خيباتات كركب مسكالوت كعدمو قال إيلو أيدليوني بنس أريو مغنياتو نيساس كابتا حدا أمراوي كبلو زخيل سأقومو حق بحق مكيتو أبتاولا كوفكو في اللاي بس ناس أزخونو كالوت أكالات نكالوت حقرات منغستات وكلتي يخونو سبات سلازي بزتخ على متن أب ناي عالم مقابا أيدلنيو أو كم تتريقوا زخونة سبي سدد السو 1 to 1 ركب كقبر كله ترايو زواج أصون أبتم زفلتم سوا ترايو بمخال مالتي الذي isolation أيكون الناتو تسقم بعل زيمبابوي جن توصيل كا مقابل يكون قذافي قدم أتى زدالي وز نورو تفلات نتي نيرو أب عالم أب أخيبا دمو خدو مستمر حتى كسألو يوم زدالي نيرو بخمو أيزوليت كرامو نيرو إساعدكم بنتعبيو أوفند مقبار ويكا مخيام كالوت يفوتيو سبك مسألة كله عامي سبك مسألة كله شبت جيبو سنة زربا قال ليبل ويبعبي زمت أصب هذا مينستر يسدلو مس NGOs جبروا بعسي مس وورلد بانك العالم بانك جبروا بمولو إذا كله أبا إيسوليشن كم زي قدسي سلازي كم نت ميدالي أديو عيداليان زي ناتي زلني إذا مونيتورينج جروب من الوقت نزي سانكشن كبيدوم كهون خيليو يونايتد نيشنز مخنياتهم إرثرايا أبا أفريقيا أنا مجمع حاجر مثلا أبكم سانكشنز أتوت سلازي كل علوة دليو خونو سلازي زي مخنيات تخونهم كل علوة قبل كنت حقزو تخليها نزاي جن كابتي ناي مونيتورينج جروبون بزوح زي تساقيو نغير يلن سانكشن حزب إرترا يبر نعو على حنتا يقبرلو يقبرالو سدليو اوكي كنكتل هوباي اوكي سلام I think obrigado yeah سلام يلا خندي سلام من حردي يلا بقايت الله اوكي go on بقايت hello thank you ما مجمريا كورغاشانا نمسكنا كذا زوال كاستمرو تعمي غزياون تقامن ندي حتى انت اختكون مسلك حجي نسخاتكم قبل كلكم نسخاهم مراحنا حدا منقصاص كالوتون زتخاففلو مراحتي الو ابز ساعات زسي زي هصص لوطي زمصلو زلو كناتات ناي هاجرنا ኢትዮጵያ نزي زلو خناتات مزميزنا نتقملو እንخእል መንገዲ እስኻትኩም ዞም ተፈላለየ ናይ ውድብ ይኹን ናይ ሲቪላዊ ማሕበራት እንቅስቃስ መራሕቲ ዘለኹም ኣብ ሓደ ኾንኩም ዘቲኹም ነዚ ኩነታት ከመይ ጌርና ንጥቀመሉ ንህዝብና ዘርብሕ نزب دقة فحفاحي لزولو هزبي زترنا فلو تسفاون زهبو نتوش تزلو نابدقة زلو إلكم سي تقوايو دلوكم تحسبوا لكم دوا تحسبوا لكم قنسي تقزي يحلفالو تلوتتاتك يقوايلو نإرترا هزبن هاجرن زي ربح وسانتات زي هاجر زلو مراحي كوسد غليو زحتو سبون يلن سلازي
نحنا ذا عدل زي أمس أزلا زماس أخو ما بزجزا تزاروت مسو أفلتو زلكم لبمات تقدرتي خنوس سيفيليان هنو إذا توعيت زي أبزي عرفتي إذا غربا أمي سلام انتاي انت زي هزبت زي تترنفون سخاتكم مجمريا سخاتكم أب حدا حسابات انت زي تترنفكم تهزبون كتر نفس زي كإل أمو أمنتاي بزيحكم علىكم تقوي لالكم نخبلي إذا حتى تزلكم زي تحسبوا خانكم ليكونس تهزبنا عقلية تقبله أنا رأسي عقلية تقبلني انتاي زقبل له تكملوا زقزيس كمينا زبل حساب معلت ليتنا بحنقولي يربشنا مالتي سلازي زي أخ حتى كايدلي تسواهبنا بجهاتكم تأكيدكم مرحنا تتابعولنا كبير يزدلي مخنياتهم منغستي إثيوبيا زفلت إن منغست إيرترا نتسرعت أو تهاجر زلي مسمان مودا خزتي تقاوم تخمزلنا زي فلت كويني دايكونس أشحات كوينو نمبر ناس وحد كوينو بزح كوينو تي تقاوم يزبال بوجلو أمو زي أخذ يدلل لخوف وتحاو يغني له هو يغني لي يعني نتحتوخي نصبغ لبوايو حدا مسمع رخص خيكاب ناكل لنا حلافنا طبعا لنا نبل سوات أبوك ندهب على بالكي قنحيو أبتي مجمار كم زي مراحي من قصاص والكني من البات أنا زي مرحو من قصاص وي ودب ويقلي يلن أنا هو الجواب تقال في كما يتخيل عنه أبزبل نتي بروغرامات نتي وطنات عدالي زدالي دبديو زدالي سابديو كسعبو زخئل كقبر علني لأو إيه زلوه لأنه تحطوه يملكاتيو سلازي أتي مدلاي نازو كنتات مزماز مدلاي أنا ون مساخ له ستايك برالو انتاي زبالمو هذا تبقى سوق وسدالو بحبار تأكيبك حدا وساني وحدا استراتيجي نموصع كقبر علو مساخ له أنا بوغني تصوي عليه كم زي كبلتي أبزي كلابو يكلني جن مزخونه كم زحنت نجار كقبر جن قروبه سقمي بالليل سبوق لابو عيو نتوم زي سمحوا دما كم زحنت لابو كل شع ميزان كنهو كم زلنا زعمل وسأت نصنيحة أنا مثلا رجعي قريت فقط خوين ملك دور اللي أدمي ملكت اللي أنت قبل كيها مالتي من حدا اسمع عليه أنا كبر قاشا يغني لنا متزاب كان ناس سمروا كاب تختزاروا صنحكا حنتي زمستت زربا تي بزعبخا معاس قديف كايو سلمتاي كرمي زي قدف كايو وقتبل كلاخاسي حنت اقداسي تنصلي بريهات لي تي زحلف كايو غزو وينتم مابتي سوراز نبر سبات زحلفو غزو تي ابقدميهم زر ودق نغرات وي جيغاتات نخسغرو زدرخوم تزحلفو زرايو نتي حديقوم مزموسو حوم بصايوم نزيتات اندي حجي زيا قبلتها نزيا خنقراچوا نزيا خنقاوما قنع يمسلن ግን እንታ خبل دلي مز حجي بجهد نريو زلنا ተገራጫዊ ወይ ድማ ተገላባጢ መርገጽ ናይ ስርዓት ብዙሓት ሰባት እቲ ጉዕዞ ቁኑዕ ከም ዘይኮነ ክበርሃሎም ይኽእል እዩ ዝብል እምነት ኣለኒ እዚ ብዙሓት ሰባት ክብል ከለኹ እቶም ቀንዲ ነቲ ስርዓት ተጻዊሮሞ ዝኸዱ ዘለዉ ማለት ጸይሮሞ ዝኸዱ ዘለዉ ብራዘር ማለት ኣብ እንደ ኣገዳሲ ናይ መንግስቲ ትካላት ኣብ ሓናቕ ቦታታት ዘለዉ ብዙሓት ክሳብ ሕጂ ርግጸኛ በብውልቂ ተረዲእዎም እዩ ማለት እቲ ንኸዶ ዘለና ጉዕዞ ዕንወቶም እንተኾነ እታ ኤርትራ ዘይትረአ ብእኩብ
ንኣብነት ኣብ ሓደ ናይ መንግስቲ ትካል ዘለው ዳይም ተጋደልቲ ወይ ድማ ሓለፍቲ እዚ ስርዓት እዚ መንገዱ ቁናዕ ኣይኮነን ኢሎም ደፊሮም ክዛረቡ ኣይክእሉን እዮም ስለዘይከኣሉ ከዓ መስለኒ ክሳብ ሕጂ ሓንቲ ለውጢ ዘይመፀ እዚ ሕጂ ተኸሲት ዘሎ ተርእዮ ግን ንሰባት እሞኻ ኣገደስቲ ሰባት ብእኩብ ክዛረቡ ወይ ድማ ክቃወሙ ተኽእሎ ዝፈጥር ዶ ኮይኑ ስማዓካ ነዚያ ሕቶ ዝሓታ ዘለኹ መቸም ኣብ ደገ ኮይና ብዙሕ ተዛሪብና ብዙሕ ፈቲና ብዙሕ ተጓዒዝና እንዲና ግን ፀገምና ርኡይ ክነሱ ብሓደ ድምፂ ብሓደ ቋንቋ ብሓደ ቃና ክንዛረብ ዘይምኽኣልና ቁርብ ንዓይ በዛ ውልቀይ ተስፋ ዘቁርፅ ነገር ኮይኑ ዝረኽቦ ስለዚ ድማ እታ ለውጢሲ እታ ፍትሐሲ ካብ ውሽጢ ክትመፅእ እያ ኮይና ትረአየኒ እሞ ከመይ ንበልካ እቶም ኣብ ውሽጢ ዘለው ከድምዑ ዝኽእሉ ሰባት ብእኩብ ኣብ ክንዲ ብተናፀል ብእኩብ ነቲ ስርዓት ተቃውሞኦም ክገልጹን ክወዳደቡን ተኽእሎ ኣሎ ዶ ንበልካ ኣብ ናይ ሰሚዕካ ሰሚዕካ ክብረታ ማይክ ፍሪ እዚ ዝምዕብል ዘሎ ነገር መመሊሱ ነቶም ዝፈልጡ መመሊሱ ዘዕርቕን ዘገድድን ምዃኑ ክፍለጥ እዩ ውሽጢ ዘሎ ህዝቢ ብኢሳያስ ዝዕሾ ኣይኮነን መዓልቲ ዘለዎ ስቅያትን ስጋኣትን ናይ ደቁ ናይ ነፍሱ ናይ ገለ ብምሉ ህዝቢ ከተማ ዘሎ ዋላ ኣብቲ ስልጣን ዘሎ ኣብ ገለ ኩሉ ይፈልጥ እዩ እታ ዝበልካያ ግን ኣኼባ ወይ ብእኩብ ኮይና ክትማኸር ዝበሃል ግን ዘይሕሰብ ነገር ምክንያቱ እቲ ኢሳያስን ነዚ ዘይርዳእ ኣይኮነን ድሮቲ ብምሉእ መርበብ ናይ ስላያን መርበብ ናይ ክስታይን ገና ተኣኪብካ ዘይኮነስ ክትእከብ ከማ እንተሓሲብካ ስጉምቲ ዝውሰድ ምዃኑ ኩልና ንፈልጥ ኢና መን ኣበይ ኣሎ ምስ መን ኣሎ ከመይ እዩ ዝግበር ኩሉ ፈልጥ እዩ ተቃውሞ ድማ ከም ዘለዎ ፈልጥ እዩ ነዚ ናይ ኣነ ኣብ ራድዮ ሬና ዘቕርቦ መደብ ገሊኡ ኣብቲ ዝነበርናዮ ስራሕ ሚኒስትሪ ፋይናንስ ብፍላይ ዝነበረ ነቲ ሓደ ጭብጥታት በዚ ዕለት ዝተገበረ እንዳበልኩ ኣብ ግግደፍ ኣብ ገለ ዝነበረ ገልጽ ነይረ ኣብ ቅድሚ 2 ዓመት ገለ ንዕኡሲ ክሳብ ብማስያ መልክዕ ኣብ ኣኼባ ቀሪብዎ እዩ ከምዚ ኢልኩም ተጽርፉና ኣለኩም ድማ ገለ ኢልዎም ገሊኦም መሊሾምሉ ንሕና እስትተባሃለስ ከምዚ እምበር ከምዚ ኣይኮነን ኢሎም ተዛሪቦም እንታይ ክብለካ የደልየ ኢሳያስ ብሙሉ ዝመጾ ክሲ ብሙሉ ሃጓፋት ኩሉ ፈልጦ እዩ ሙሉ ማሕበሬታ ኣለዎ ከቢቦሞ ዘለው ሰባት ድማ ማሕበሬታ ዝህብዎም ግን ክቆፃፀሮ ዝኽእል ድማ ድፍዓት ገይሩሎ ኣብ ፀገም የለን ስለዚ እቲ ምልዓል ናይ ህዝቢ ክመጽእ ምዃኑ ኣየጠራጥረንን እዩ ኣብ ውሽጢ ግን ብኸመይ ክመጽእ ኣለዎ ናይ ምውዳብ ሕቶ ብምስጢር ክግበር እንድሕር ኮይኑ ብደገ ዘሎ እዩ ነቲ ኣወዳድባ ክጅምሮ ዘለዎ ደገ ዘለና ኢና ብሽም እቶም ውሽጢ ዘለው ክትውድብ ትኽእል ምክንያቱ ንሕና ክንዛረብ ንኽእል ኢና ነቲ መደባት ክነግር ንኽእል ኢና ብራድዮታትና ጌርና እቶም ውሽጢ ዘለው ምስቲ ሓሳብ ዝሰማምዑ ናይ ደገ ዘለው ዝገብሮ ዘለው ዝሰማምዑ ድማ ኣብ ውሽጢ ብምስጢር ንትስርሖም ገብሮ ስለዚ እትርክቦም ብመገዲ ደገ ዘለው ብራድዮ ይኹን ብካልእ መልእኽቲ እዩ ዝግበር ዘሎ እሱ እዩ ድማ ሓሳቦም ዘብል እታ እንታይ እያ ክገብሩ ዝደልዩ ዘለው ከመይ እያ ትኸይድ ግን ምናልባት ሕጂ ክንዛረበሉ ክስታይ ኣይኮነን ናበይ ገፁ ክኸይድ እዩ ዝብል ንነፍሱ ዝኻልእ ኣርስቲ ይኹን ግን ህዝቢ ነዚ ዘይሓስብ ኣይኮነን ህዝቢ ክብለካ እዞም ዝጠቐስካዮም ገለ ለውጢ ከምፁ ዝኽእሉ ኣብቲ ስልጣን ዘለው ይኹኑ ኣብቲ ናይ ተምሃሮ ናይ መንእሰያት ዘለው እቶም ብረት ዓጢቖም ዘለው ገለ ኩሎም ብድምር እንታይ ክግበር ይኽእል እዩ ኣብ ዝብል ግን ንኢሳያስ ዝኸውን ዘይሓስቡ ኣይኮኑን እየ ዝብል ከመይ ክገብርዎ ዝኽእሉ ግን ብጋህር ይኮነን እብል እዚኣ እታ መልሲ ኦኬ ህንቀጽልና ታንኪዩ ጋሻና
سلام تملسك دي سلام تملسك دي سلام انت زي تملسك قطقات الله قطقات الله دو قطقات ودع عبنا انا عقد الولد ريد كان قطقات ريد يبل كان اسك يبل كان ريد اذا مايك فتنا اسك مايك حيزا والله مايك فتنا با ريد يبل كان ريد يبقى خوردا كا تريا مثلا اوكي اسك نو يبل كان ريد وتيغاتو دايركتلي ريد يبل كان كيف ساقا مالا كان ده ريد نيروكا ده ريد اوف تغير لك شجري اوكي اسكا خنقصد وتيدو وتي مثلا كملس كنقصل اسك مين يدلو بريغا هون الله خالص 7 شوعه هون 7 شوعه أرى يغني لي أخلقه تهوي خمانات تسرح سوزاتكم كبر قاشنا أتيا زحلتكوا تسبق مرسي كان عندها أنا تاي خبل لي أبقى ربع جزيسي كاب أتي نايتي فلسراويت حلافي أكتيبوتا زنبرة هاديمو تأثيرو تتحيزو تأثيرو تملسو كقبولو خلوسي بقول كنو بينو رخيبو زيا تزاريبو السخاتكم سي نحنا خنداخم كلنا سي تقاليسنا لو تمسينا يصبغ يحماق بزيدس نسخاتكم كاسي كتقالسو زي تفوتونو السخاخ تهدم تتحس السر تقتل انت سلط اكاون بو غيركا تطفي ازي اسي انتي فتح يا إلو واقعنمو يرأيكاي ولا نون بولقي زفلطوم كابزناتي زتفلي رديت زي بلو مابت كايدا نايت منغستي غدايم تغادل تغلفلتي اتا زي رأخوا تدا حمليا كلت تغادلتي مو اب صفح زلو تغادلتي تراخيبهم بزي كاناي كؤسو ناي بشكلتا وي ناي كالت زي كوينو بوليتيكا وي ناي محدرا وي ناي منغستي كزاربو فصيم كايتريوم حازي تاي زرداكا متئممان زبال فصيم يلن تي حدا تزاربو فصيمو خامنو يقلني ازيا تاصغم حجسي نحنا نحردا خمس مخانو تردينا سخدما مستزنبركايو بوتا خباين علي واي كلنا نبل علي ريكا بزح سبات تفلط يخا خدمو ازخو نحنا في بريج كنكون نزوم سبات زياتهم كنراخبهم اتا خمنات كايرديتو بلا زين نقبر كنبل انت تخولو زلو مسلكا وي حدا سب كاي يكون نيدن بزحات من مابتي منغستي اب لعلي درجه زنبرو اب فقودو عالم تبتينهم زلو كم كلها بقال نيتورك فتير كاسي نتوم سبات نمرخاب متئمان كم زفتر ابوشتهم غير كاسي قال نقدميت خيد متخالدو تبل تا حوتوي تزي تردياتك خبرها خيل يدن يغني لي كبر قاشا مايك فري تردي إني مثلا تحتوقع تي حندنا ناي قالسي كتقبر كي تقبر ربحة كاب قالسي زلكا تكون علكا ستيك هولدر زبال ندري سب ربحة اللو كاب حدا لوتي قداي حجي سب قداي وي لوتي يمسع يبلو وي كا لوتي عندلن ابزيا زلنا يعني قد سليبلو وي كا ايقدسنيو لو انت مسع يقدسنن انت قد سالنا ايقدسن جبلو قالو ابزو خونه ناي لوتو كونتات يزبلكا زلو
حجي ናይ ለውጢ ምምፃእ ሕቶ ኣብ ኤርትራ ናይ ሰብ ጉዳይ ናይ ስቴክሆልደርስ ብምሉኦም ኣብ ለውጢ ጉዳይ ዘለዎም በንጻሩ ይኹን ብምድጋፍ ይኹን ብምቃወም ጉዳይ ዘለዎም ኩሎም ሰብ ጉዳይ እዮም ናይ ለውጢ እንታይ ይብሉ እንታይ ኢልካ ምስ ረብሓናቶም ኣተኣሳሲሮም ዝኸዱ ስለ ዝኾኑ ዝበዝሐ ለውጢ ዝደልዩ ዝበዝሐ ክብለካ ከለኹ ካብ 95 ካብ 100 ንላዕሊ ማለት እዩ ዳርጋ ኩሉ ህዝቢ ኣብ ዝኾነ ናይ ለውጢ ድማ ክትመጽእ ከለኻ ኣብ ሃገር ብፍላይ ሓንቲ ነገር ትኹን ኣይትኹን ኢሉ ህዝቢ ይወስን ኣብ ዝበሃለሉ ግዜ ኩሉ ሻዕ ናቱ ረብሓ ወይ ናት ኣበይ ኣሎ እዩ ዝብል ሕጂ ኣብ ኤርትራ ግደፎ ህዝቢ ተጋደልቱ ዝነበሩ ይኹን ገለ ረብሓ ካብዚ ስርዓት እዚ የብሎም ተወዲኡ ረብሓ ኢሎም ዝሓልሞ ዝነበሩ የለን ገንዘብ የብሎም ዕድመ ደፊኦም ኣለው ሕክምና የብሎም ደቆም ኣብ ስደትን ኣብ ሃገር ኣገልግሎትን ተባሂሎም ቢሎም ኣለው ነጋዶ ረብሓ የብሎምን ሰብ ገጠር ረብሓ የብሎምን ምክንያቱ ኩሉ ደቆምን ገለን ኣብ ሃገራዊ ኣገልግሎት ምስተወስደ ዓዲ ባዲሙ እዩ ሰብ ሃይማኖት ከምቲ ትፈልጦ እዩ ዝኾነ ይኹን ኣብ ኤርትራ ምዝ ስርዓት ረብሓ ዘለዎ ስለዘየሎ ንኢሳያስ ዝድግፍ ሰብ ኣብ ኤርትራ የለን ብዝኾነ ይኹን ዋላ ኣብቶም ሚኒስተራት ወሲድካ ከም ሚኒስተር ከማን 4000 ናቕፋን ገለን ዝወስድ ዝነበረ እዩ ኩሉ ሚኒስተር $100 ዘይመልእ ማለት እዩ ሕጂ ዝኾነ ይኹን ምስ ረብሓ ምስ ክብሪ ምስ ገለ ኣይከይድን ስለ ዝኾነ ለውጢ ዝደልዩ ኣይኮኑን ተሳኢሎም ካዛ ምጻኻያ ሕቶ ግን ብኸመይ ይራኸቡ ትብል ኣብ ኣድማ እታ ዝደልይዋ ነገር ክረኽቡ ኣገባብ እንታይ እዩ ኣብ ዝብል ኩሉ ሰብ ሓርቢትዎ ኣሎ ንሕና ከማን ደገ ዘለና ምዝ ኩሉ ናጽነትና ሓርቢቱና ኣሎ እንታይ እያ እታ ነገር ትደልያ እታ ለውጢ ከመይ ትውደብ ግን ፖለቲካዊ ተመክሮ ናይ ህዝብና ውሕድ እዩ ኣብ ናይ ተቃውሞ ፖለቲካ ናይ ውሽጢ ሃገር ሰሪሕና ይንፈልጥን ኢና እቲ ናይ ገድሊ ተቃውሞ ኣይኮነን ኣብ ውድብ ኣንጻር ኢትዮጵያ እዩ ነንሕድሕደን ውድባት ከማን ኣብ ውሽጢ መንግስቲ ስለ ዘይኮና እቲ ነንሕድሕደን ዝነበረን እንታይ ካ ተቃውሞ ናይቶም ውድባት ናይ ቃልሲ ማለት የለን ኣብ ኤርትራ ዝተጠረየ ናይ ፖለቲካ የለን ኣብ ኢትዮጵያ በንጻሩ ካብ ከምቲ ዝተቐስኩ መእተዊ ዳርጋ ካብ 55 ዓመት ዝገበረ ካብ በዓል 65 ጀሚርካ ምስ ናይ ተምሃሮ ምንቅስቃስ ክገላበጥ ዝጸንሐ ናይ ከመይ ጌርካ ናይ ፖለቲካ ተካይድ ሓሊፎም ወይ ስለዝለበሙ ካባና ኣይኮነን ወይ ከዓ ግን ታሪኾም ከምኡ ነይሩ ንሕና ኣብቲ ግዜቲ ኣብ ውድባትና ተጠርኒፍና ነቲ ናጽነት ንምምጻእ ኩሉ ሰብ ኣሜን ኢሉ ንውድባቱ ይሰርሕ ነይሩ ሳብ መስዋዕቲ ሳቶም ግን ሽዑ ዝመቃቀሉሉ ዝኸዱ ዝቀታተሉሉ ዝነበረ ግዜ እዩ እዚ እሱ ተገላቢጡ ስለ ዝመጸ ንሪኦ ኣብ ኤርትራ ሕጂ እቲ ዝኾነ ይኹን እዚ ይህን ምባሃለን ሓሳብ ምቅያርን ከምጽእ ዝኽእል ነገር በሙሉ ጸራሪጉ ብእዋኑ ኣጥፊእዎ ይሳስ ሓደ ካብኡ እዚ ናይ ካምፐስ እዩ ናይ ዩኒቨርሲቲ ካምፐስ እዩ ይፈልጥ እዩ ኣብ ኣፍሪካ ኣብ ብዙሓት ሃገራት ኩሉ ምንቅስቃስ ካብ ምሁራት ተምሃሮ እዩ ዝመጽእ ካብ ተምሃሮ እዩ ዝመጽእ ካብ ሃይ ስኩል ጀሚርካ ዩኒቨርሲቲ ዘሎ እሱ ድማ ኣብ ህዝቢ ተዘርጊሑ ድላይ ክዛረብ ተጀሚሩ ክሕዝዎ ኣይክእልን ስለዚ ብኣግኡ እዩ ኣጥፊእዎ ነቲ ካምፐስ ዝበሃል ምስ ናጽነቱ ምስ ምዝራቡ ምስ ትምህርቱ ምስ ገለ ኩሉ ሓቢሉ ኣብ ሚሊተሪ እዩ ካልእ ድማ ኦፍኮርስ እዚ ካብ 2001 ናትሒዙ ድማ ብስለያን ብገለን ገይሩ ናይ ሜድያ ናይ ገለ ብምሉኡ ኣጥፊእዎ ሕጂ ኢሳያስ ተጻዋቱ ብምሉኡ ኣጥሪዩ ስለ ዘሎ ሕጂ ኣዳኺሞም ኣሎ ክትብል ትኽእል ውልቀ ሰብሲ ተዳኺሙ ኣሎ ከምዚ ንሕና ኣብ ደገ ከለና ብዙሓት ተዳኺምና ዘለና ማለት እዩ ነቲ ለውጢ ትደልዮ ግን በይን እዩ እቲ ለውጢ ዝመጽእ ይዛረብ ኣሎ እዚ እውን ንጽላእ ኣይኮነን ተስፋ ቆሪጹ ኣይኮነን ኮፍ ኢሉ ዘሎ እቲ ተመክሮና ግን በይን ጌርና ኢና ንኸይድ ዝብል ካብቲ ብረታዊ ቃልሲ ዝተፈለየ ስለ ዝኾነ ይሸግረና ኣሎ ክንሓልፎ ግን ኣለና ከም ህዝቢ ከም ዜጋታት
በዛ ሓሊፍካ ይመሓይሽ በተቃውሞ ካብ 10 ዓመት ዝነበረ ነው መሓይሽ እቲ ቅድሚኡ ዝነበረ ነው ካብ ቅድሚኡ ዝነበረ ይሓይሽ ንምዕብል ኣለና ህዝቢ ኤርትራ ኣብ ሃገሩ ዘለዎ ምንም ዘጠናራ ይኮነን ስለዚ ከም መጠቃለሊ ነዚ ሕቶ ነታ ሓፍተይ ቅድሚኻ ዝሓተተት ወንዝባ መልሲ ተዘራረቡ ዘለኹም ገለን ዝበለቶ ሜላታትና እንታይ እዩ ምዝርራብ ዲ ሜላ ጽቡቅ ንግበሮ ውጥን ኣውፂኻ መስራሕ ድዩ ምስኡ ጽቡቅ ንግበሮ ነዞም ውሽጢ ዘለው ከመይ ጌርና ነብል ዝደገ ዘሎ ከመይ ጌሩ ርክብ ይገብር ኔትወርክ ጌሩ እንታይ ይገብር ዝበልካዮ ተጋገልቲ ገለ ኣብኡ ሓደ ካብ ሓደ ከይሓመቀ መደብ ምውሳድ እዚ መድረኽ እዩ ሓሊፍናዮ ኣይንፈልጥን ከምዛ ዓይነት መድረኽ ርኢና ኣይንፈልጥን ኢና ቅድሚሉ ህዝቢ ኤርትራ ሕምቀት ኣይኮነን እዚ ንምሃር ኣለና ምክንያቱ ህዝቢ ኤርትራ ካብ ለውጢ ረብሓ ኣለዎ ይደልያ እዩ ደገ ዘሎ ህዝቢ ኣይተቀስኩልካን ረብሓ ኣለዎ ዶ ይብሉን ዝበዝሐ ህዝቢ ረብሓ ኣለዎ ካብ ለውጢ ግን ኣብዚ ድሓን ስለ ዘሎ ስቕ ክብል ይኽእል እዩ እቶም ምስ ኢሳያስ ረብሓ ዘለዎም ብቐጥታ ካብቲ ሬዥም ካብቲ ስርዓት ረብሓ ዝረኽቡ ዘለዎ ሕጂ መክሰብ ሰብ ዘሰጋግሩ ሓዋላ ዝገብሩ ገለ ዝገብሩ ዝኸስቡ እዚኦም ክኾኑ ይኽእሉ እዮም ግን እዚ ምስቲ ህዝቢ ክትሪኦ ከለካ የለን ስለዚ እንታይ እዩ ሒዙና ዘሎ እንታይ ደኣ ኮይና ኢና ዘይነድምዕ ክንብል ከለና ንነፍስና ብዙሕ ክስታይ ከይገበርና ከይወቀስና እንታይና ግን ክንብል ከለና እታ ሜላ እንታይ እያ ምክንያቱ በፂሕና ዘይንፈልጥ መድረኽ ኢና ንበፅሕ ዘለና በዓል ኢትዮጵያ ኣብ ብዙሕ ዓይነት ናይ ፖለቲካ ካብ ግዜ ሃይለ ስላሴ ጀሚሮም ናይ ነፃ ፖለቲካ ዕድል ነይርዎ እንዳተኣስረ እንዳተቀትለ ግን ነይሩ ኣብ ኤርትራ ግን እዚኣ ስለ ዝፈልጥ ኢሳያስ ብምሉኡ ዓፂውና ስለዚ ሕጂ ንዕኡ ኣሽኪዑ ዝመፅእ ስርዓት ኣገባብ ምግባር እዩ ትብድሆና ክብል የደሊ ከም ዋዛ ትዝረብ ሓንቲ ዘረባ ክደግማ ፈቱ ብዙሕ ግዜ ንሓደ ወዲ 50 ዋላ ወዲ 60 ዘኽብር ዝነበረ ሰብ ፌስታ ገይሮምሉሲ ከመይ ይስማዓካ 50 ዓመት ጌርካ ከመይ ይስማዓካ ኢሎም ከዋዛ ሓቲቶም እሱ ድማ ከም ዋዛ እንታይ ፈሊጠ ኢልካኒ ቅድሚ ሎ ምስ 50 ኮይና ይፈልጥኒ ኢልዎ እዚ ዓብ ዘረባ እዩ ንዓይውን ሓርቢቱን ኣሎ ቅድሚ ሎ 50 ኮይና ይፈልጥኒ ኢልዎ እንታይ ማለት እዩ ሰብ ዝበለና ናይ ውሽጢ ሃገር ዲሞክራሲ ናይ ውሽጢ ሃገር ቃልሲ ንፈልጥ ኢና እምበር እንመሃር ኢና ዘለና ትቀንዲ ግን ሞራል ዝህበና ናይ ህዝቢ ኤርትራ ደቂሱ ኣይፈልጥን እዩ ዋላቶም ሕማቅ ትብሎም ናይ ስራሕቲ እዮም ዘልዑልካ ብህዝቡ ብሃገሩ ዝሓምም ህዝቢ ከም ኤርትራዊ ኣብ ወፃኢ ኣይረኣኹን ኣብ ውሽጢ እውን ኣይረኣኹን ንጀሃራ ኣይኮነን እንታይ ክብለካ የደሊ እዚ በዓሉ ሓደ ዓብ ብልጫና እዩ ስለዚ ኣበያ ተፍታሕ እንተልካኒ እዛ ደጋጊመ ዝጠቕሳ ዘሎ እታ ፍታሕሲ ከመይ ጌርና ነብሎ ዝብል ሜላታት ስትራቴጂታትና ሲ ብጽሑፍ ብደቂቕ ኣዳሊኻ ህዝቢ እንታይ መስለካ ምባል ያ ተዋት ናይ ሓደ ኣይኮንካ ናይ ሓደ ኣይኮነ እቲ ነገር ኣብ ጣውላ ወሪዱ ብኸምዚ እንተገበርና ኮ ከይድ እዩ ተተባሂሉ ህዝቢ ናይ ከም ዝስዕብ ክፈልጥ ይኽእል እታ ብኸምዚ እንተኮይኑ ደኣ ብኸምዚ ንኺድ ክብል ይኽእል ንውድባት ከማን ክጥርንፎም ይኽእል እዩ ኣብዛ ሓሳብ ተቀቢልና ያለና ጀስ ምሩሕና ንኺድ ጥራይ ዛ ሓሳብ ጽብቕቲ ያ ክብል ይኽእል ብድሕሪኡ ኣብ መገዲ ይምዕብል ስለዚ ኣነ ኣብ ውጥን ትግባረ ኣብ ኣክሽን ፕላን ዝኣምን ነቲ ኣክሽን ፕላን ኣብ ምድላው እቲ ዝሓሸ መገዲ ዝበሃል ወሲንካ ህዝቢ ብኸምኡ ከም ዝኸይድ ምግባር ነዚ ዝበልካዮ ለውጢ ከምፁ ዝኽእሉ ተጋደልቲ ይኹኑ ገለ ዝበልካዮም ኣብዛ ኣክሽን ፕላን ተርኦም ስለ ዝፈልጡ ክገብርዎ እዮም ኣይ ማንም ሰብ ኣይትቅስን እዩ ስለዚ ኣግፋ ሓቢልና እንተርኢናዮ ናይ ዜጋታት ምስ ሃገሮም ዘለዎም ልሙድ ኢና ንሓልፍ ዘለና ክብሉ ዲክቴተር እዩ ዘሎ ኣባዕትና ግን ንቡር ዜጋታት ምስ መንግስቶም እንዳተቃለሱ እዮም ሃገሮም ዘመሓይሹ ገለ ግዜ ድማ
እንዳተኣሰርካ እንዳተቀተልካ እንዳተጓንፅካ ስለዚ ኣብኡ መድረክ ኣለና እንታይ ይሓይሽክን ስትራቴጂና ክንውፅእ ኣለና ደቡብ ኣፍሪካ እቲ ናቶም ምንቅስቃስ ኣብ በዓል ማንዴላ ገና ከይተወለዱ ዳርጋ እዩ ተጀሚሩ ድሕሪ 70 ዓመት ገለ እዮም ኣብኡ በፂሖም ነቲ ሜላ ናይ በዓል ANC ከም ፃልካ 70 ዓመት ምፅናሕ ንምባል ኣይኮንኩን ግን ቀስ እንዳበለ ህዝቢ እንዳተመከሮ ከይድ ከሎ እዞም ድሕሪ ዕዊቶም ክንብል ኣብ ገድልና እውን ከምኡ እዩ ገድሊ ምስ ጀመረ እዩ ድሕሪ እንዳማዕበለ መፅኡ ህዝቢ ይዓሱ ሎሞ ይጅምር ስለዚ ተስፋ ከይቆረፅና ኣብቲ መደባት ምድላው ኣብኡ ንምፋዕ ኣብ ኣክሽን ፕላን ምውፃእ ኣብ ውጥናት ምውፃእ እብል ኣንዊሐልኩም ኣይትሓዙለይ እሺ ይቀኒል اوكي ثانك يو غاشانا اسكي قرب ناي 5 دقائق 7 دقائق 10 دقائق ما عرفت خنبكا انا تفكير كلنا كل 9 ساعات فانا رجعنا في 3 ساعات تقرارب استنتنو تصنح كاغاشا انت مسلك قال لنا 5 دقائق 10 دقائق عرفتي تجبرنا ناي ما عرفتي ناي ما صبوحيو ግን ኣይተንውሓዮ ምክንያቱ ዳርጋ ትሕክም ተወዲዩ ሎ كومتات عين الدمسل داتوا يا مو لا تعرف يا ማይ ሻሂን ሒዘን ተረበኩም ዘሎ ኦኬ حراي دعان كم 5 7 دقائق ኣይከንዋኖ ሓነ حراي فقادكم يكون اوكي ثانك يو غاشا او هلو نقدر مقدم قال حدش عينه حساب انت مصوم حدش حتتات وانت سمعنا معنا ونصبغ اسكي حنت حتو دحر حتو يدلكم مو غاشا انا حنت انا 5 دقائق عرفتي من انا